صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم علماء تھے مدینے میں گزارا ہے جو لمحے تھے سکون کے سب مدینے میں گزارا ہے وطن میں اے دل مضطر تجھے کیوں وہ بستی اہل دل کی آن دیوانوں کی بستی ہے وہ بستی بستی ہے گئے جتنے خیرد نازاں وہ دامن تار تارائے خزاں کو حکم ہے داخل نہ ہو تیبہ کی گلیوں میں خزاں کو گلیوں میں اجازت ہے نسیم آئے صبا آئے بہار آئے اجازت ہے نسیم آئے صبا آئے بہار آئے وطن میں اے دل مضطر تجھے کیوں کر پرارائے صلی اللہ علیہ وسلم
وسلم صلى الله عليه وسلم.